የተከበራችሁ ውድ ቤተሰቦቼ ያለማጋነን ይህንን በደራሲ ሂጊንስ ተጽፎ በብዕር ስሙ አሰተ በሚል ተርጓሚ የተተረጎመ ድንቅና ልብ አንጠልጣይ የስለላ መጽሐፍ ወደር የለሽ በማለት ብዙ የህትመት ሚዲያዎች ምስክርነት የሰጡለትን ሥራ ወደ እናንተ እኔ በማቅረቤ እጅግ በጣም ደስተኛ ነኝ። በተረፈ ስለ መጽሐፉ የተሰጡትን ወደር የለሽነት ከመዘርዘር ይልቅ ምስክርነቱን ለእናንተ በመተው እንደተለመደው ትረካውን ላይክ በማድረግ ጀምሩ እያልኩኝ ወደ ዝግጅት ያልፋለሁ። አመሰግናለሁ። ፎክስ ገላውን ታጠበና ልብሱን ቀይሮ እንደገና መደር ቤት ወደሚገኘው ቡና ቤት ሄደ። ሌላ ስኮች ውስኪና ውሃ አዞ በጠቅላላ ስላጋጠሙት ነገሮች በተለይም ስለ ማጊነስ እያሰበ በዚያው ተቀመጠ። ሰውየው ብልህና አደገኛ ለመሆኑ አልተጠራጠረም። ምንም እንኳን በአያሬ ለተፈጸሙት ግድያዎች የራሱን ድርሻ ቢያበረክትም ተራ ታጣቂ ሳይሆን በተፈጠሩ ችግሮች ሳቢያ ከአመራሩ አናት ላይ መቆናጠጥ የቻለና እጅግ በጣም አስፈላጊ ከሆኑ መሪዎች አንዱ ነው። ፎክስ በጥቂቱ ቅሬታ እየገባው የተረዳው አስገራሚው እውነታ ቢኖር ሰውየውን እየወደደው መምጣቱን ነው። ይሄ በጭራሽ ተገቢ አልነበረም። ወደ ምግብ መመገቢያው አዳራሽ ሄደና ገንጠል ብሎ በሚገኝ ወፍ ስፍራ ተቀምጦ በጊዜ እራቱን በላ። ከዚያም በፊት ለፊቱ የአይሪሽ ፕሬስ ጋዜጣ ቅጂ ገልጦ ማንበብ ያዘ። በኋላ ላይ ወደ ዋናው የሆቴሉ ማረፊያ ክፍል ሲያመራ በቡና ቤቱ በኩል ማለፍ ነበረበት። በዚህም ጊዜ በሆቴሉ ቡና ቤት ውስጥ በርካታ ተስተናጋጆች ነበሩ። ቀደም ሲል ወደ ማጊነስ ከወሰደው የታክሲ ሾፌር በስተቀር ሌሎቹን እንግዶች ከዚያ በፊት አይቷቸው አያውቅም። ሾፌሩ ጥግ ይዞ በአንድ በርጩማ ላይ ተቀምጧል። ከፊት ለፊቱ አንድ ብርጭቆ ላገር ቢራ አለ። ከቀደሙ ለየት የሚያደርገው ደስ የሚል ግራጫ ሙሉ ልብስ መልበሱ ነው። ሾፌሩ እንዳላየ ሆኖ ችላ ሲለው ፎክስን በቀጥታ ወደ ዋናው መዝናኛ ክፍል ዘለቀ። ይህኔ ሽማግሌው ራያን ወደ እርሱ ቀረብ ብሎ ጌታዬ፣ በትክክል የማስታውስ ከሆነ ከራት በኋላ ከቡና ይልቅ ሻይ መጠጣትን ይመርጣሉ። ፎክስ በተቀመጠበት ሆኖ ልክ ነህ አለው። ጌታዬ፣ የእርሱን ፍቃድ መጠየቅ ሳያስፈልገኝ ሻዮን ክፍሉ ውስጥ አድርጌሉታለሁ። ምናልባት እዚህ ካለው ግርግር ይልቅ ለጥቂት ጊዜ ሰላምና ጸጥታን ይመርጣሉ ብዬ በማሰብ ነው። በሰውየው ዐይኖች ውስጥ እንደገና ከዚህ ቀደም ያየው ዐይነት አስተያየትን ተመለከተ። ቃል ሳይናገር ፊቱን አዙሮ ወደ አሳንስሩ ሲያመራ ፎክስም ምናልባት ተጨማሪ ሌላ መልእክት እንደሚኖረው አስቦ ተከተለው። ሽማግሌው ግን ምንም ያለው ነገር አልነበረም። አንደኛው ፎቅ ላይ ሲደርሱ በመተላለፊያው በኩል እየመራ ወሰደውና የመኝታ ክፍሉን በር ከፈተለት። ክፍሉ ውስጥ ማርቲን ማኪግነስ በቴሌቪዥን የሰዓቱን ዜና እየተመለከተ ነበር። መርፊ ከመስኮቱ አጠገብ ቆሟል። ቡና ቤት ውስጥ እንደነበረው ሾፌር ሁሉ
የውጋት ባቂዎች አይነት ሙሉ ልብስ ለብሷል። የሱን ለየት የሚያደርገው የለበሰው ልብስ እንደ ባህር ኃይሎች የድንብ ልብስ ከሰማያዊ ሻካራ ጨርቅ መሰራቱ ነው። ማኪግነስ ሪሞቱን ተጠቅሞ ቴሌቪዥኑን አጠፋው። አሃ መጣህ እንዴ? ዳካሎ ራንቹን ሞከርከው እንዴ? እዚህ በጣም ጥሩ መጠጣቸው እሱ ነው። ጠረጴዛው ላይ ያለው ማቅረቢያ ሁለት ሻይ ሲኒዎችን ይዟል። ልቅዳላችሁ ሚስተር ማኪግነስ? ራያን ጠየቀ። አይ እኛው እንቀዳለን። ማኪግነስ እጁን ወደ ሻይ ማንቆርቆሪያው ዘረጋ። ልክ ራያን እንደወጣም ሽማግሌው ፓትሪክ አሁን መገንዘብ እንደቻልከው ከእኛ ሰዎች አንዱ ነው። ማይክል ውጪ ልትቆየን ትችላለህ በማለት ጨምሮ ተናገረ። መርፊ ቃል ሳይተነፍስ ወጥቶ ሄደ። ማንኛውም ጨዋ ሰው በቅድሚያ ለራሱ ወተት እንደማይቀዳ ነግሮኛል። ከዛ በኋላ ግን እውነተኛ ጨዋ ሰው እንደዚህ ላለ ቆሻሻ ነገር እንደማይጨነቅ አሰብኩኝ። ኤተን ውስጥ እንደዚህ እያሉ አይደል እንደሚያስተምሯቸው? አዎ እንደዚያ ነው። ፎክስ የቀረበለትን ሲኒ ተቀበለ። እንደዚህ በቶሎ እንገናኛለን ብዬ አልጠበቅኩም። ብዙ ስራ አለብን፣ ደግሞም ብዙ ጊዜ የለንም። ማኪግነስ ከሻዩ ጥቂት ጠጣለትና በእርካታ በረጅሙ ተነፈሰ። በጣም ጥሩ ነው። ትክክል አይደለውም እንዴ? እሺ ወደ ጉዳያችን ንግባና አዛዡን አነጋግሬው ነበር። እናም አንተና ኮምፒውተር በአጋጣሚ ልንገፋበት የሚገባን ነገር እንዳገኛቸው አምነንበታል። ታዲያ አብረን የምንሰራው? ሁኔታዎች ይወስኑታል። በመጀመሪያ ደረጃ ስለዚህ ነገር ከወታደራዊ ምክር ቤቱ ጋር ላለመነጋገር ወስኗል። እርግጥ በዚህ ደረጃ እንደዚህ ማድረግ አልነበረበትም። ለማንኛውም ይሄ ጉዳይ በእኔና በእርሱ መካከል ብቻ ተይዞ ይቆያል። ተገቢ ይመስለኛል። ሌላው የደብሊን ፖሊስ በጉዳዩ ላይ እንዲሳተፍ ስላልፈለግን ጉዳዩ የሚመለከተውን ልዩ ቅርንጫፍ ከዚህ ውጭ አድርገነዋል። ወታደራዊ የስለላ ክፍሉም በዚህ ጉዳይ ላይ ተሳትፎ አይኖረውም። ብርጋዴር ፈርጉሰንም በዚህ እንደሚስማሙ እርግጠኛ ነኝ። ወዶ ሳይሆን በግዱ ይስማማል። በዚህ ብቻ ሳይሆን የቀድሞቹንም ሆነ የአሁኖቹን የአይአርኤ አባላትን በተመለከተ በምንም አይነት መልኩ አጠቃላይ መረጃ እንደማንሰጥ መስማማት አለበት። የዚህ አይነቱ መረጃ በሌላ መልኩ ልትጠቀሙበት ትችላላችሁ። መልካም አለ ፎክስ። ነገሩ ሊገባኝ ይችላል፣ ነገር ግን መረጃዎችን ማግኘት ካልቻለን እንዴት ነው ተባብረን የምንሰራው? አንድ መንገድ አለ። ማኪግነስ ሌላ አንድ ሲኒ ሻይ ቀዳ። ስለዚህ ጉዳይ ከአዛዡ ጋር ስለተነጋገርን እናንተ ከተስማማችሁ እሱም የሚስማማበት ሁኔታ ይኖራል። የሚያስማማ ሽማግሌም እንጠቀማለን። ሽማግሌ? ፎክስ ተኮሳተረ። አልገባኝም። በሁለቱም ወገኖች ተቀባይነት ያለው ሰው እንጠቀም። የምለው ከገባ ሁለታችንም በእኩል የምናውቀውና የምናምነው ሰው ማለቴ ነው። ፎክስ ሳቀ። ግን እኮ የዚህ አይነት ሰው አይኖርም። አለ እንጂ አለ ማኪግነስ። ሊያም ዴልቪን አለ። መቼም እሱን አላውቀውም አትለኝም። አረ ሊያም ዴልቪንን አውቀዋለሁ አለ ሃሪ ፎክስ በቀስታ። በደንብ ታውቀዋለህ እንጂ በ1979 ዓመተ ምህረት ያንን እብድ ውሻ ፍራንኮ ባሪንን አድኖ ለመያዝ እንዲቻል ማርቲን ብሮስናንን ከዚያ የፈረንሳዮች እስር ቤት ማስመለጥ በፈለጋችሁ ጊዜ እንዲረዳችሁ ስትሉ እናንተና ፎክላነር በኤስኤስ አሳፈናችሁት አልነበር እንዴ? በእውነቱ ከተገቢ በላይ መረጃዎች አሉ። አሁን እንግዲህ አሁን ሊያም እዚህ ደብሊን ውስጥ ነው ያለው። በቅድስት ስላሴ ኮሌጅ ውስጥ ፕሮፌሰር ነው። ከዚህ ከተማ ወጣ ብሎ ለአንድ ሰዓት ያህል በመኪና በምታስኬድ ኪራውል በተባለች አንዲት መንደር ውስጥ ትንሽ ቤት አለችው። ሄዳ አነጋግረው። ሊረዳችሁ ከተስማማ እንዴት ማድረግ እንደሚኖርብን እንነጋገርበታለን። መቼ? እሱን አሳውቃለሁ። ምናልባትም ልክ እንዳሁኑ ባልተጠበቀ ሁኔታ ድንገት ብቅ ብዬ ያገኝ ይሆናል። በሰሜን በቆየሁባቸው በእነዚያ ሁለት ዓመታት ውስጥ ከብሪታንያ ጦር ተሸሽጌ የቆየሁት በዚህ መልኩ ነው።
تمك مج أولاي تنستو قومة مدر بيتو سبال لو بنا بيت عندو تاثل منال باتاستو لو يهون تاكسي نجونو او بيلو اي تبالال بقراو مونة بك اي نجو تو قسو غرقدالا يال لجن زنب نطلو مقدل اجلال ازيب متون بقزي هلو عبرو يهونال اسفلاقي عربتام اسفلاقي نو ماكي قنس ودفي ترام دو كوتون على السا عندنيا أني أنت لا أدعاني درس بالفلكم. سكتل يتندون كلاموك أمتشينال. بروسي كفت. فوكس كجربابك كل مرفي يطبق أمونه تملكته. شامبل ولا لي بكرالو. ماكينس يا فيزا وتدري سلام تصدقنا. بروز كابت. عندما مثلاً هوني تاوتوري مثلاً يوننجي كفرانكو باري غربتي هذا كتفز أمور كتبوالا ديلفين عندنا لين ياول تالي وللن فكارين يالي وندا ميتشل أرقطين يايد اللوم مكنياتهم أسونا نابروسنا نن يالا أقباب نتتك من باتشوا درقون ميسبو جيتاي بابو كولي ديلفين تككلي مسلينيال على فوكس برغتم تغابي هنا نغر السرانم مالكا ماري آون سلزيا موراتو فايدا اللو دولنا بيتو منورونا رغاقت بيتو كال لهي داغنيو آونو كيته منچ گرالو غانا سوستا كلكونو بيتو كال آساو كينينا آني راسيا نغا گروالو بنا غراتش اللي سلكو كترو اللست ماستاوشا ليس آفو فوكس ودوو النابي تويدنا يامس باوند نو توتوتو ودو همسا سانتي موش كيرو شوفيرو بيلي وايت آونم يمشتون غازيطا إيانببه بنبربت بوتا انده تقمتنو كفيت اللي فيتو يتقمتنو عند برجكو لاغر بيرال تنسام ميستر وايت مدتل غزال لندي فوكس طيقو شامبل إيهن مكوال تطوتن وايت بدستا فقق قالنا بيراون عندي برجمو جلتو برجكوون بادو عدرقو بوش ميل سيبي قيني اهوني تطوتن بطروني تاور عرلي نبر فوكس عند بوش ميل سنززلت من البات كيل ورور تباليش من درميد فلقيونال بوتاون توقوال لندي چگري لهم بدن باقوالو فوكس ودهز بسلك متقميو كفل تمل سويدنا برو زقاو لدكيت قزيك ام بلو كاسب والا فرقوسن بسطو قطر دوله يوداني يوم النجا قري أسين نسا وديونو يثنى قاري وندمس لا يتوقعو إسكزاري كعجت مسوي تشلو أصدناك يهونو سوي يدمس نبر ديل فيني مالبل ليامنا هاري فوكسني يا أملاك الناد على ليام ديل فين يثنى دبلينوست ويست بورنوتين للوت ما تشيل النجا قرفل قالو أهون نمت متاو كاس شكر كوازنا لو ديلفين ساكا عندونا تكونا بازي ساعت بچيس جواتا يتشنف كنو إهين دقمو يمارو دونا گرنو يان تنطال كاك بنت بدا قبو ساعت سفل لگين برليون چلال لسراغو داني دول كلين آو لفرقوسن دولنا كبيت موهن ناساو قاچوالو أساتهم لأن جاكري فلقالو يا ديك آلاش ما قل لي آونم برتون وما لنو بالنقدي يا تمام تاتن دال لبتهاو قال لا دل
او انگدیاوس باند سات گیزی وسط نگنائی کل رو وسط باللو تنش منو رای بیتی وسط نائی مچم دیتا فائی چلم کاسی تو چوگا داماتا گبنو فوکس لفرگوسنم دوولو کاز بسلک مدوویو کفر سیوتا خوایت یه تبکو نبر میرا چنو شامبل او آل فوکس ودا کل رو نمنیرو ازیان تنشی منو رای بیتا اللہ یہ میں احساسات بوتا ہی رلو کسی تو چوگا داماتا گونے میں گئیوں کوئی انڈی کھوتی نہیں جیلم تا فوکس آسان سورست کمی گا باید رست اب بکو خوائید شو لکھ بلو وڈا حزب وصل کی دننا یونا قدر دولا بودی انیو یسل کمس مرلا یلو تک اب بائی وڈی اونو ملی ستا اونو دا کل رول نیرنو دیل وینن زاری ماتا لیاگن یو فلگی مسلنیال خواهید زناب بارا سو من گل لائی مکینو نیش کرک کره شامبل اندن توا وکی حال اندن اگر لنگرو ارسو جنبا تو بتامت انی بگی زیوی یا ایار ری سمین تایروین برگی روست یه متو حالا کانب برکوین یه زیانگ زیو تات مونا لب ای آواکی ہوئی نینی تو لرگود ارمی لبی سپیش هروچ گنات نیش لیچی یا لونو خاص که یا میو یرو یا لالستر و تا درائی پولیس گاری گتم گود باند جو سیگارا کتا تلے لیام دیل وینن بدن بیو قوچو آلن دی لم تا یکن فوکس تسلاشتو تا یک ودا زیادلن دی منیدو یہ یسو سے اللے شامبل یہ لیام دیل وینن آدراشا یم ماو کا کتو مانا اللے یم تاوکو بزن نیم سلینگیال بزن نانو اندی مصافونی صافو ترسا چو مسلوی باونو ساد کھنک سکاسیو گار منم مینت گنیگو نتی لاچو گبرا گبنی میوڈ سونا چولی باری چلالو یہ بوم بتکاتون نا کزا گاری تھی آزتون نگروش میں کوکو مل چلو آنتس چلال ہو تورنت لائی دلن مندی بولت تنگو علم تورنت سوست تنگو نرکبا بوم بکت کتا چو سیولا اردا شتال انیا مار رگیا لبن اندزیا کون بوم بکت کتا سیولا اردا چوالن اببا بالو تتگیا کی نتیا لبیونم اسا زنگن دون فوکس اسبه مالک ایتی ہون منال باتن باری سالا یہ میر رمان مدو بیت یہ مطام بید مارے فیان ساوستی ہون کفف بلوت سونتو تنزف الزفر سلا دیل وین آلو ہوایت کتھا ماون ملک اکند جمرو آندگ زی سلر سات چا یہونا ترسم چین بر منال باتونا تمونا لمونو نیو کندھونا یا سب کنو تا یہ کنیا یہ سم موتوری باس راز دین سالا ساوچو فرانکو بارین کمیو گتا گئے وشگون لما سلف ودا سپین ہی دو اندن برنا اندتا مار رکو کزیان بجرمانوش تیزو بتالا کو تورنت گزی ازین دسل لیندتا تک امو باچونو تک کلنو اندسا موت کون کزیان والا ودا انگلیس تلکو نبر باس راز دین یار باس دین چرچل نافنو لما گت بجرمانا یرو لدو تا دروش کتا در رگو مکراگار بتی آزن ودا زیت لاکو تی بالن اونتی ہونندے انی اندمی مسلنی ایہ بکت تا کھلب بولن مصاف لیت ہو سدی فترہ تاریک نو خوائیت برجم تنفس دم سوست یہ سسات سمیتی دم مطال انی میسو کتینن ہونو یانن ہلو نگر لمار رگبت آمی کبڈال ودو حالا دگفالن نا تکرس ستو مشکر کر جمبر فوکس بچ اللہ ماوست اندتا کمت سلالیام دیلفین یسم مو گلسا اج کونه تیراک امونو ناسبه دیلوین باس راس دستامتو با دیبلینو یترین تی کول لیجوست اگباننا باس راس تنیامتو یمجمبری درجا دیگریون بکف تنیامارک موسدی چاله برو امرو یلو تماری نبر یانین کون مهور دراسیم گتامیم اندیوم باس راس تین سلاساوچو اجگا دگنیه هونه یا ایار ری تاتاگی نبر ابزاین یاو خواهی تیالو نگر اونت نو کس ارفاشش تیلو چگون تسلیفو
لما واقعت وده سبينات انتو نبر ايرلان بستم لابو يري سرا نبر سلا چرچرو قدائس زوتر بتا دقاقامي بشوكشوك تاسين نقريك وي تاريكنو اونات النتوس انقدي اندازي مسل بكفتن يا درجة بمستر نتي تيازو مهادروج اسكمي قلتو بزو همتاتي فجالو كدور النتو بفيت ديلفين كبوستن كتماوت أبلو بميقين آل سولس بتبالة يكاتو لكوش منفسيه تمرت بيتوست ببروفيسر نتاقل قلوال باسرازت انهام سوچو مجرشا بتجناق قفو يا ريزا مچام يتسات تفسيون ياونو چوچو قروش بتاكسك قصوبت وقت باسرازت ان سلسام مستامة تمرت ودال استرتملسة يا ري تقدامي مسراج كونوت عندو بيهونم كجزي وده جزي بابون بتقات زمي چاوچو كريت سنية متانا لنك سكاسيو بنكات دقاف مستطون توه كاسرازتين سوا سدستامة تمرج جمرو بترينتي كوليج ينكليزين يو فاكلتي وست سرات ستو فوكس كاسرازتين سوا زتين يامة تمرتو دي ديلي فينن عيتو تايوكم بوكتو فرانكو باري يتبالون ودالا ما كف كتر عشباري نتي تكييرون يقرمون يا ري عوال لما دنن ديشال تببرن ديادر كفرقوسن بماس فرارات اسقددو تنبر بوكتو ديدفي لما التبابر فكادن يهو نباتشو بركاتا مكنياتوش بنورتن بابزان يهو يفرقوسن الوشتوش عامنو بمكابلو نبر تاديا اهون من اينت ملسي ستو يهون كان درجم يمن در منگر سي درسو فوكس هوني تاوچو لما قافت راسو نارقاقا انگدي كيرو درسنال يسيتوچو قدامي اونا كمان قدو تغنطلو كاترو بستجربي اللو يدل فين بيتنو مكيناون يتدر نتعفو كمي اقوم ببتبوت هاگار اقومو موترونا تفا شامبل اني زي بكو يوائي شالو فوكس كمكينا وردو بدن غاي نتعف بتسر راو يگر منگد بكول بس اگري داو وچو مكاكلا لفو عرم قواديك علم وده تقباو برن دامر را تنشو منو رابيت باب زينيو ينجتونو سكالات آراوي اللو بفكتوراوي عند في السرا أسد الساشميتنو كبالاو يدقان كرصبال لو مسكوت بكون يتقلتون مقار جالفو برهاني تايال يبرون دول تجانا كوست بكون يسوش دمزي سمال يقر كتين من ده تسمى ودعونو برو تكفتنا ليام ديلفين السوني يتملكته برو برقو مؤية ديلفين انغتا كفت تقور سماياوي سشميز غراج اصورينا واغا وديونا شفن قوداج عما درقوال قومتو اجرنو سلاسا راتامت بيونو تقور زنفالا صغرو لاي بزو منج صغور اي تايبتم غمبارو لاي بستاق اني بكول رجم ادمياس قطر يطيط قسلي فترو دبزازات اباس اللبت فيتو يغرطانا عينوچوم بمنيگر مونيتا ترت يالو سماياوي ناتچو يمياسايو متننيا يمصت فگگتا بقوامينت يكنفرون طق ودلاي يسبسبو يمسلال هيوتن اندو مطفو قلد هنا سلاگنيات بهوت زمنو مادرگ ياللبت بچنياو نگر مساق اندونه يوسنه سو گصتالو فگگتاو بقالات مغلص كميتشالو بلاي يا مارنا مولو لمولو اندمنج يترانو هاري سلاغنيو دسولو نيال اجوچون بفوكس زوليا تمتم واقفو انيم دسولو نيال ليام ديلفين
كفوكس جربا ودا مكينا وسيم ملكت بيلي وايتن كمريو جربا ايو كانت غارة برو يمتاسو هالندي او شوفيرينو ديلفين الفوت بقر منقرو بكولي دنا بمكينا ومسكوت اقوم بسوية ميستر ديلفين على بيلي وايت ديلفين زم بلوت ودا فوكس تملسة ايه شوفيرنا وندي هاري بل ايه سو يزول هيدي ميشلو ودا قهنة بچانو فرقسان دولو لندي او ناگر كل لاقزيو السنتو ودا استقبا يبيتو يوستن يوكفل يفكتوريان زمنن يمياستاوسنو گرگدو بطن كارو يمهابوني انشاتي تلبت اسيون متلالفيو بويليام موريس يغير قدو رقات تشفنو يفكتوريان زمن ساليو اتكينسن غريمشاو يمشت ينتني مياسايو بركات تاسلو چالوبت فوكس كوتنو لقو لديلفيني يسد سلو چون بارناقو تملكت ليام انزين سلو چزي مايتي انگدانا گرونو بنيال غريمشاو كو يوركشير انگليزاينو تاديا من تفاتها اللبت هاري داقمو اميس لو لك اندام التاونو على ديلفين او باچارة توش قزي تنشوهي قريم شاو سرا باسر شي بوان ننقوانا تقينيم نقارين يسكي على ديلفين بقصتا هلت تكافا چالون ينجات بر عندن بمكفت ودن قدامك ابي اكفر يمرو اندام التلالف يا هلو إهين يوم كفل يفكتوريان زمن نزابراقنو الزيم ورق عماك ألم بتات تمبت أرم قوادي يقر قد ورق أطلعي بزو يقريم شاو سيلو جتا يالو يبيتك أوچو كامين قون جاتي تسرونا چو تككلن يا يويليام لانجلي سريت بمي مسلو يسات مموك ألعي دمهاك ساتين كالك ألال كساتو أتاق فتل فتي قوموت تقول كباي لبسو كيس لفوكس سلام تالي مستد في تاچو نازورو لكن داري الفين عجر ناچو يميا برق الرقرات جازق راچو كجور راچو بتاچور دوال ملكا ملكا ما يدلوم جن بزي كسفت اكباب اللي عدر قولت فقق قسلو فوكس نيسابو نقاتنا تنكاري اللاچو عندسو ليلاون بدأ ما نفس باندي مولو لمولو مودادو يتلمد نگر عيد اللم شيكسبير يكر تاونا ينفقنينا زاري ماتا كاولة تاريوش غاري لا تنش قزي مقويتينو على ديلفين شامبل لاري فوكس ابا هاري كسان انتوقع چو كسان الجنب مجبت موكي على سلام تقربو لت شامبل لاري آنتم بمتوكي تالاك دستاي سمانيال قدم كدورك جمرو ليام سلان تسي نقري نبر ديلفين كسوف واطق ودالو يشيس تربي زامل كتا كازي نقر بمششي يكر تامت ايك ياسفل لغنيون اسكي بكاين درسي ياشوي نبر عابيت عند تلمدو بتامي ياغانن كونو عرقسان ما هيدي نور بنيال ولتاچونم سراچون اندال استغاغول باچو دمصاچو اسدساچنا طلق نو اندني سو يلم هيدي ميچكل سو ايچالوكم بلو ديلفين كقوم ساطن وسط سوست برچقوچنا بوش ميل سيزو متا يقمتو هاري كامتن ياتو بفيت بيكم سواي موتو اشي بقاليا تاشن فيالو هلوكسان جن اسرام مسدكي كابتشاني مكويو كازي قد ميدا اللبين اندم التوقو باهمو مانو معرفيا بيت قوبن يتمارقنا داني مالونن ماقنيتا اللبين باونو ساعت بايوت منور بطام يكبدونو مسكين داني على ديلفين اني لاتين النتو تطالتالو ولا تشنس بنون ما جرشاتشن يهو عيدل
የሁማን ማረፊያ ነው ያሉት? ፎክስ ጠየቀ። አዎ፣ ከዚህ ቤት ቀጥሎ የሴቶች ገዳም አለ። ይሄ ሳክርድ ሀርት የተባለ ገዳም በቢቲ ሊትል ሲስተርስ የሚተዳደር ነው። ከጥቂት ዓመታት በፊት ጀምሮ የመሞቻ ጊዜያቸውን የሚጠብቁ ሕመምተኞችን የሚንከባከቡበት የሕሙማን ማረፊያ አቋቁመው አገልግሎት መስጠት ጀምረዋል። እርሶ በዚያ ይሰራሉ? አዎ፣ እንደ አስተዳዳሪ ሆኜ እሰራለሁ። መነኮሳቱ ዓለማዊውን ሥራ በብቃት ይሠራሉ ተብሎ አይታሰብም። በዚያ ላይ ፍጹም ቆሻሻ ተግባር አድርገው ነው የሚያዩት። ኃላፊዋ ማዮአና ሜሪ የእያንዳንዷን ሳንቲም ወጪና ገቢ ያውቃሉ። ደብሩ ትንሽ በመሆኑ እኚህ የደብሩ አለቃ ረዳት የላቸውም። ስለዚህ አግዛቸዋለሁ። በየመሃሉም በሳምንቱ ሦስቱን ቀናት ደብሊውንስ በሚገኝ የካቶሊክ ሴክሬታሪያት የህትመት ቢሮ ኃላፊውን ያገለግላሉ አለ ዴልቪን። ታዲያ የአካባቢውን የወጣቶች ክበብ 93 ተማሪ ሕፃናት ያሳተፈ በአማካይ 5 የሳውስ ፓስፊክ ሥራ ማሻሻጣቸው ሳይጠቀስ ነው። ኩሳን ፈገግ አሉ። የመድረክ መሪው ማን እንደሆነ ለማወቅ ግምት እስኪ። በሚቀጥለው ጊዜ ዌስት ሳይድ ስቶሪን ለማድረግ እየሞከርን ነው። ሊያም በጣም ጉጉ እንደሆነን አድርጎ ያስባል። ግን እኔ ሁልጊዜ ከቀላል አማራጭ ይልቅ ፈታኝ የሆነውንም አንዳንድ ጊዜ መሞከር የተሻለ መሆኑን አምናለሁ። ጥቂት ቡሽሚልስ ተጎነጩ። አባ ለጥያቄ ይቅርታ ያደርጉልኝና አሜሪካዊ ኖት ወይስ አይሪሽ? ለይቼ መናገር ስላቃተኝ ነው አለ ፎክስ። ብዙውን ጊዜ እሳቸው መናገር ያቅታቸዋል። ዴልቪን ሳቀ። እናቴ በ1938 ዓመተ ምህረት ወላጆቿ ከሞቱ ወዲህ የዘር ግንዷን ፍለጋ ወደ ኮናክት ተመልሳ የመጣች የአይሪሽ አሜሪካዊት ነች። ያገኘችው ግን እኔም ብቻ ነው። አባቶትስ? እኔ አባቴን በጭራሽ አላውቀውም። እናቴ ስሟ ኩሳን ነበር። በነገራችን ላይ ፕሮቴስታንት ነበረች። የክሮምቤል አደራጆች ቅሪት የሆኑ ጥቂት ፕሮቴስታንቶች አሁንም ኮናክት ውስጥ ይገኛሉ። በዚያ የሀገሪቱ ክፍል ኩሳን የሚለው ስም ፓተርሰን በመባል ይታወቃል። ኩሳን ከሚለው ቃል በቀጥታ የተተረጎመ ነው። ይሄ ቃል በአይሪሽ የእግር መንገድ የሚል ትርጓሜ አለው። ይሄ ማለት ደግሞ ሃሪ ፓተርሰን ወይም ሃሪ ኩሳን ለመሆናቸው በጭራሽ እርግጠኛ አይደሉም ማለት ነው ብሎ ዴልቪን አክሎ ቀለደ። አንዳንድ ጊዜ ብቻ ነው። ኩሳን ፈገግ አሉ። እናቴ ከጦርነቱ በኋላ በ1946 ወደ አሜሪካን እንደተመለሰች በዓመቱ በኢንፍሉዌንዛ ሞተች። እኔን ብቸኛው ዘመድ የነበሩት የአያቴ ወንድም ወስደው አሳደጉኝ። ኦንታሪዮ ውስጥ የስንዴ እርሻ ነበራቸው። በጣም ደግና ቅን የክርስቲያን እምነት ተከታይ ነበሩ። እሳቸው ያሳደሩብኝ ጫና ነው ወደ ቤተ ክርስቲያን እንድሳብ ያደረገኝ። ዲያብሎስ መድረኩን ለቆ ቦታው ገባ። ዴልቪን እንደ ልማዱ ቀልዶ ብርጭቆን አነሳ። ፎክስ በዴልቪን ንግግር ግራ ሲጋባ፣ ኩሳን ገለጻቸውን ገፉበት። የተቀበለኝ የመንፈሳዊ ትምህርት ቤት ከቦስተን ከተማ ውጪ በቫይላንዲንግ የሚገኝ አልሶልስ የተባለ ነው። ሊያም እዚያ የእንግሊዘኛ ቋንቋ ፕሮፌሰር ነበር። እሳቸው ደግሞ እያንዳንዷን ስህተቴን የሚያርሙኝ ታላቅ ተማሪም ነበሩ አለ ዴልቪን። አእምሯቸው የሰላ ነው።
كفلوست يلي تنتقصو تشاساس جيبه تناغر كو قدر يزوي نبر بوستن باتكي تدبروج بانيور كمبالي لادبر آقل قيه نبر هلو كسان يهون النا هول قزي ودا ايرلاند لما ملس تسفى نبرين باما جر شاباس رازتين سلساس منت ودا بيلفاست متشي فورس غورانا بميقن يان دبيت كريستيان اسماغل قل جمرك قطي وامت يورانج مافيا وج قلبتا اچوس كي موات تتاكو مباچو على ديلفين تالك اقبانا يا عند تمرت بيت عداراشن بمتكم يا دبرون عبالات باند ليلة ما قويت موكري نبر فوكس ديلفينن قلمت على رقو بس يانك زيدك مو انت ببيل فاستوست ساتو لاي بنزين لمار كف كف تروارات نبر لازين اقر اقزيابيري قري ليهون هالنجي بابو كلي قر للهال چلو هلا ديلفين بازن سوق اللازي كسان برجو قواتشونا قابو انك ديني ليهيد هاري فوكس كان تغار بمكو يتي دستن ياني اجا چون زرقو فوكس جبتا چو كسان ودبالا مستوتو برهيدو كفتو نوتو فوكس يسيتو چون قدام بمشتو جلما كات كلت سفرو يلي لان يواترات قب سيابراية ودعونو كسان بسارو بكلا قوالتو يجي بيون بر كفتو نا بوهالا الفوت سيدو تملكته بطام ترسونا چو الفوكس ديلفين مسكوتو چون سيزاقا بوهالا سمنتلا چو يون ديلفين زورو ايو آهون فقاكتو كفيتو لي تفتوال ملكا ماري فرقسان اندال مارون قو قلشي يونا بينو اندامي مسلين لامن اند تفلقو لي لاغرين يميشلو سو انتنا يهومانو معرفيا وست صدتها سفنوال بوتاو هوسبيتالي تليينو يهوتاو الندفيا وطاوسو يهوسبيتالو كفلو تشالقا ليازو تمام تنيوش بفلقو لو تشاتشو آليام كفلون كليلوش غار بفكرن دي غاروت بميامت چوني تاني عزاقا جاتشو يلي ترينيو آمانوكسي تربيزو علي تكامتاليج بچنياو يبرهان منج دبزازا برهاني ميسات اونپولو كوسان ودى السواسي قرب والسما چاچو دنگت بچ اللما وست عطاق وادرسو مالونن ديتنو سيلو تايقوات ياونو ابا برگت همو مقان نسوال يميوس دوم مدانيت متنان يسات انونو اراسم بدن بيوكال عالفو عالفو لدكيت جزيات راسو نيوك قال ايه جيلي اوستي كاليلو چوهمم تنجوش منيتا بمصافت مدرد دريوشنا باقو مساطنو چيتليو يداني مالون عالقا وللوننا عالقاون ودم ياسايو مستوت بكولي زورنو كالقوات اقبيالو يراس جي مبرات فيتو لاي افويتا مسفنو ياسايال ارميو بزو مالقفام كاربا متايبلتوم صغرو يالا جزيو شبتوال يفيتو قودا وطرطر بلو عطنتو قطوال كس بكس باسقاكي هونيتا هيوتو كمنور ودقت ايوالم اياشقا قريوالو كانسر باسكت تلبت ممي تنسا عزمو فتوال كسان سيكمتو مالون عينو چون قلتا تغور قولو واتو يما يايو بمي مسلو تاينو اتشو اياه اتشونا ما ننتا اتشونا اوغا ابا يمي متو المسالين يمنبر انا اتشو قال قبتشي اللها النبر امندي كاليام ديلفين غار سجوها واتقو ايه چينو يه يسوسي اللي
أبا كسو غار مكو يتبه مچالو دلين يانوت ليام بات آم تلق سونو أني اندى زانم مايو آيرلاندوست اندى سولاغارو يسر راسو بهوت نورو يوكم آن تراسس بتون كسان كالغوات اگب تقمتو داني لانك الناكيو اندان تتنكرو يتوا اگامان ميلم أبا أني كبوزو سووچن غري يالو قلّم نال الرقود مالون طيّقة بان دوكت داني لوكليني بعد الرقو نغكر لأي يائر شوشي نس أنّة تحساب انكاني للو بيونام لان دم سومي بجالة مونو تناغرو نببر وطاتي يالو أبابالو نتراترو نببر آن بامو موتليه وينيكن من مالو تندون يغبينو بهمم تسك عيتو تفراق قطنّا في تنازرو ودكو سانتا ملكته أبا تنشي يا ورما قوي تنشلالن أمرو يستيالو ناسا بكتا تاندغن يورا دانيال لا تنش قزي بيشان ناورا كازي آمتن ياتا اللب كسان فققالو داني آن دكيس كاللو تشلو تاوش مكاكل آو آن دو ما دامت مچالنو مالون بدستا فققالا تككل بلوال من لاي نبر يقوم نو بانجليز ميدلاند سننا بلندن وس باسراز دين سبولو تامة تمرت سننا درق سلن برو يبوم بتقاز زمجا زگ جت انجانا گر كوتنا بر غازي توچ قابرو يمير قصل سمسات تون دان برا نگر هنجال هلو كسان ايهوم بانجليز ناب ايرلاند مكاكل أنت لب تمال على سلان برانو داني هولون قادون يوچ تايزو نبر أنت هكم بجر راشال تياسكم إيهين ديت نبر ليوني چالو كلال نبر أبا بز چاگرا چن تالاك ورگمان جورو تابينو ليلاو تالاك ورگمان دگمو يا عيار ري بقوالا مونو بپولتكا ملكا كتننا بابو يتو تمولو سووش بزو ميانا سوتنا غرال لاتشو جنبال تلم مدوني تا عبزان يوچوك انام ملكا كتي قول لاتشوال لازيهم نو اني ودى بالم يوچو متقاتن يمرد قد بالم وياوچ ونجال يوچ بلو يميت اروحشون مالتينو لمساليم باسرازتين سبوچو يگزي قدينو انجي بس كوتلان ديار ديلي يو كرنچ افزر زر لاي يال سفر يا عيار رياس تماما يسر بيثال نبرم لازيام نو بزو چو تيازوت آنتس أبا هل قزيم ششت ليالو ويم نگر وشاس چگاري سيونو باچو يميارفو باتم بوتا يميش وانجل نيوچ يميرو بات بوتا اللاچو برگت بوتا وچو ود موهنا چو نامنالو ونو ماس تماما يناچو اني متاقامي نبرو يزيانو تو چون بوتا وچنو اسكوتلاند وست كغلاسكو بستدوب غالوي وست مونغو ميبال وندماماچوچ مياستدادروت عندي زينيت بيت نبر بيتو يگتر مششگيا مالت يچالال بالا بيتو چواز ايدلو دنگت همو سله برتابت لما تنفس انكون اقاتو قوي اما ويل درات قالوت كوسان دنگت تبلو مالون يلبسو تنكابا كفيت لفيت جمد دوازة ايونم ابا ايونم على تجماري يهمم سميت مقديا موسد الفلق منو قساطو بطعم كأننا سوشنا چو نگر گن يقد اللي بك اني قبال بكا اون وريچنا نقتل مالكام عالو هاري كسان مالون بجربون لتنقال للي لتنش قزي عينو چون چفنو قوي ينا اندگنا قلتا اچو لما نن يوم نزاي منگون دماما چوچ هكتور نانگس يونة ما يرسو ديقالوش نبرو